قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا۔ تچکا تچک انت تاکہ بترسینیت مردماں چہ سختیں عذابیا چہ اللہ ءِ نیمگا، و مژدہ بدنت مومناں ہمایاں کہ آیاں کار کتگ نیکیں، کہ بے شک پہ آیاں جوانیں مز ہست۔ اے آیت ءِ بابت ءَ مفسریناں ہمے بیان کتگ کہ اشی تہا تقدیم و تأخیر بزاں پشت و دیم ہست۔ و اشی معنی اے پیم انت کہ الحمد لله الذي أنزل على عبده الكتاب قيما ولم يجعل له عوجا۔ لہتے گوشیت کہ ادا تقدیم و تأخیر بزاں پشت و دیم نیست، بلکیں محذوف ہست، اے پیما کہ ولم يجعل له عوجا ولكن جعلناه قيما۔ بزاں اے قرآن مجید ءِ تہا جیڑہ و ردی مان نیست، بلکیں اے یک توامیں و محکمیں کتابے کہ اشی تہا حق چو روچا روژنا کنگ بتگ و اشی تہا باطل رد ہما پیما انت کہ آ اشی دیما گنگاں۔